دیوان عبدالرحمٰن سئیں دا مزار۔ ماشاءاللہ۔ اے لنگر ہے ماشاءاللہ دیوان صاحب دا۔ دیوان عبدالرحمٰن سئیں دی مزار ہے۔ اے مسجد ہے۔ اے پیر لاݙلا سئیں ہے۔ اتھاں ہک دیوان محمد شاہ سئیں دی مزار ہے۔ اے بہشتی دروازہ اتھاں۔ بہشتی دروازہ اے۔ اے بہشتی دروازہ، اے لکھیا ہویا بہشتی دروازہ۔ گرمی دا دوستو اے ہے، ݙیہدے پئے ہوسو چونا نکتھا کھڑا ہوسی۔ کم توں آئے ہیں ہݨ۔ حالی وردی چینج کینی کیتی تے یکا چونا ہی چونا ہوسی وجود دے اتے، ݙیہدے پئے ہوسو۔ جیویں پگھر سکسی آندا، چونا ودھسی آندا۔ پگھروں پاݨی ہوندے نا بندہ، اے ول پگھر دی وجہ توں چونا تھی ویندا۔ اور تے تھی کھادا۔ السلام علیکم دوستاں تے بھراوو، ٹھیک ہے؟ اچھا۔ ٻیا تاں چینل ساݙا ݙیہدے ہوندے یار کائنا؟ ساݙا چینل ݙیہدے ہوندے کائنا؟ چینل دا ناں ہے لالا فیاض۔ چینل دا ناں ہے لالا فیاض۔ ہاں۔ اڳے فیاض چوک نظیر والا ہئی، ہݨ اساں ناں رکھے لالا فیاض۔ ہے نا؟ ساری تصویر آئی کھڑی ہے؟ ہاں۔ صاف ہے؟ ہاں۔ نواں ٹی وی۔ اچھا۔ ٻیا دوستو بھراوو ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ اساں آکھے کھجی یا پنڈوں ݙکھاؤں دوستیں بھراویں کوں۔ تے پنڈوں کہیں پٹیا ہن اڄ؟ میں۔ پنڈوں توں پٹائیں؟ تیکوں کھلے لڳسن، کچیاں کچیاں پنڈوں مکائی ونڄ، جلے پکدی ہے تاں ایویں ہوندن مٹھے کھنڈ۔ توں ہݨ نال اوکوں مکائی ونڄ ہے۔ اڳے چوری میری نہ پٹیں۔ جیا۔ ہاں، ہاں، جیا۔ جیا، جیا۔ ٹھیک ہے؟ اوکے۔ ہاں، سلام کرو انہاں کوں، تاں سلام تھی ڳیا ساݙا۔ ساݙا سلام تھی ڳیا۔ اچھا۔ بائے بائے۔ ہاں۔ بائے تھی ونڄ۔ ہاں۔ توں ٻاہنا یا ایݙے دوست بھرا میں تھیون؟ دوست بھرا۔ چل ٹھیک ہے، ٹھیک ہے، ٻاہندے پئے نا۔ ٹھیک ہے دوستو، السلام علیکم۔